حوز سلام تناتقبلوا فنونا مكتال تركبوا خبركم تعذبتنا خميت وعلون لوم ربوع 15 طري نفرق معلتن فرنسا لالو هاغراون زينا تحيزنا لكم قريبنا لنا زينا زقرب لكم خالد محمد برهان مكتتالكم بخبرنا عدمكم دغندا رسات زينا خفلم ابنو زوبات صورنا شفنا تريتو استحلو ماي 85 متر كم زوج حد حبيرو ابنو زوبا شعب مدبات لمعتنا من رخز علمه زيت تخيلوا اب مدبرت عنا شعب سلبا استوادده مصبي نفس صورات اب محاست عنا ديتاتن عشلاتن ابرتو يقبرالو منغست فنزويلا اب العلي دبلوماسيات فرنسا ايطاليان هولندن حدش اجدا خمس نعي افريتو چاينان جابانن كلتاوي بوليتيكاوي زمدنا نمدلدال حبراوي تعالخ كايدا تسماميان زرزر زينا ابنو زوبا صورنا شفنا تريتو استحلو ماي ابعدتات 85 متر كم زبصح حلافه هبت ماي ابتنو زوبا الشيخ فليسوس اسمرهم حبيروم كاب 99 عدتات 75 تريتو استحلو ماي رخبه خمزلواز تقسق الشيخ فليسوس او حوس ختمات صورنا بالجنريتر سرح زنبره بروجكت ماي بصحياوي صعد بمغيارو كاب زغاطم زنبره مبلشاو جنريترن وصايتات ندادن تغلاغيلوم افويتا خمزرخو ارديوم او حوس ختمات صورنا ابوشت ابايتي تكالات منغسن هايمانوتاوي تكالاتن مسمرات ماي كم تزرغحن اغلغلوت يهب كم زلون تقيسو دما صقم صوري سيستماي عدتات ممحدار كبابي حدش عدي اخرانن مسحل اخرانن المفتاح السلاسل زلو صراحه قربا غزي كزازم مخانو اتنبيهم بزتواددلهم صحياوي صعات قصالنتو زتواحسه صوري مايك ستيو زوقعت قماطو صورنا بوغنوم نستخيده صعري بموغاس سابطعناون محبراون مديات زمزغن وصي ترخيبو خمزلو ارغاغيصوم ام حداري نوزبا شعب ابو بكر ابراهيم سوتافي كوم اب كل مدياوي مدبات المعات نورخ زعلم زته مس ام حدرتي وكلت حزبن كالوتنا كايدوم ابو بكر فقره مريتنا مكلخال بتساتفو حزبن حزباو سراويتن بملك عفرا بمايكوعتات السلاسل زلو نطفتات معقاب ماين حمدن لعل ابركتهم زلو بمغنزاب بزحيلك قصل مخانو اغنزيبوم بوعد تبلاشوي عقمات جريفاتن حمد صرغياتاتن كفيلاو صغناتات كم زغبرلو زحبرات ابو بكر دغف ماشينري اقداس مخانو انصيروم ابو بكر اسعيبو زاغيت بكومن بهزباو سراويتن تسلاسيلو زلو ادمع نطفتات نزياده عمام زدر خبر اسمو خانو اب منبابرو حزبي لوط يمصكم زلو بمغلاط كوماوي سوتافي مسرت كل معباله سلازخنه بوهدت ناي كلهم اكلات بزحيلك قصل كم زخنه ابريهم تساتفتي اب موداتا قرماي وحز خنلو بايتا خطاطح حصرت مصبي نفس صوراتن ارغان امبولانسن قلحتا خبرلو تساتفنت تمهارون معباي دما غوسغاساتن استمهروتاتن قصل كمون كحيل زبل رئيتوتاتن لواتاتن اغريبوم اما دبرت عنا شعب سلبا نوزبا على برعد بكم زتهانص مصبي نفس صورات اديتات ابتكلات عنا كحرسا مچو بايتا خمس فتره زد ما محاست عنا اديتاتن عشلاتن زمسغن ابركتو يغبركم زلو تغليصوم وكيل تا مدبرت عنا تحغاغازيت نرس معرف منغست اب ابزهبو تحبريتا اتي مصبي نفس صورات نتن كابتكالت عنا رح زلون عدتات كم دبرسينا اصراح حمداي تقران تباقنان ابغمت زتو مهانو بمحبار بو منصر متن حرسن كتتل قدم حرسن 75 ميتاويت كم زبصح حبيرام زي تخد بقولعه كيتر زكاد غسباساتن وفرتات كتابتن وناد معي كم زلو زتقست نرس معراف كلنا عدتات عين مدر بمسرحن تريو بغدلت ريد زسعو حمامات كم زنكي ارديام مودات هدمان ادمعنتن صفات شفنن زواهب اغلغلوت ጉዳይ አምቡላንስ ቆላታ خبرلو ازخاخيرا ندبرت عنا شعب سلبا ننبرتي شوعت عدتات تገልግል هماده ጨንፈር ዞባ አንሰባ ብኑ ዞባ حمل مالو ممحدار كبابي ليبنا بمحبر تطرنيفن اب لمعات فول نزنطفا زلوا دقنسيو اب تححز حسابن نبرتن زتكوره سلطنا وديبوم
ኣብቲ ጨንፈር ሓላፊት ኣሃዱ ማሕበረ ቁጠባዊ ኣገልግሎትን ምውሃድ ፕሮጀክታትን ወይዘሮ ትርሓስ ንርአዮ እቲ ዕላማ ኣብ ስርሐን ዘካይድኦ ንግዳዊ ንጥፈታትን ዝሕግዘን ኣፍልጦ ንምዕባይ ከም ዝኾነ ሓቢራ እተን ደቂ ኣንስትዮ ኣብ ልምዓት ፉል ዝሕግዘን መሰረታዊ ናውቲ ተዓዲለን ምህላውን ዝሓበረት ወይዘሮ ትርሓስ ንዝረኸቦ ዕድል ብዝግባእ ክትቀማሉ ምትብባዕ ከም ዝግበረለን ገሊፃ سلطنت بوغنن محبر نصغمات دق انستيو عللين طرنيفون زغبرو زلو دغف بمسغان نتعدلات تقيمن اوتوتن كعبيان من نبابرن كمحايشان ابرتعن كمسرحا افليتن محدارت نوزوا حمل مالو ويزرو امنا حج دما ممحدار نوزوا زدل دغف كم زغبرلن الرغاغيصام حتى قاطامي ام محدار كباب ليبنا بدق انستيو زلمعه حرم حزات زتعذبت حلافيت ጨንፈር حماد زوبا عن سبا ويزرو امنا حسن زياده ختتلن حالوان كغبرلو تمحتينا ኣብ ከተማ ድዋሮ ዝቕመጡ ኣባላት ማሕበር ምትሕግጋዝ ገድሊ ክፍላት ሰራዊት 716 ነበር ኣብ ከባቢ መቃብር ሓርበኛት ዘካይድዎ ዘለዉ ንጥፈታት ምግራብ ጽቡቕ ገስጋስ የመዝግብ ከም ዘሎ ተገሊጹ እቲ ምስ ምምሕዳር ብምርዳእ ብወለንታዊ ተበግሶ ዝካየድ ዘሎ ዕማም ምትካል ምኹስኳስ ምስታይ ማይን ምጽንጻልን የጠቓልል እቶም 50 ዝኾኑ ኣባላት ኣብ ኣስታት 200 ሜትሮ ቁመትን ካብ 40 ክሳብ 70 ሜትሮ ጎድንን ዘለዎ ቦታ ልዕሊ 2000 ኣግራብ ከም ዝተኸሉን ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከብን ወኪል ኤሪና ሓቢሮም ኣካያዲ ስራሕ ምምሕዳር ንኡዘባ ድዋርዋ ኣቶ ተክለማርያም ገብረ የሱስ ኣብ ዝሃቦ ርእይቶ ነቲ ከባቢ ናብ ሓምላይ ንዝቐየረ ወለንታዊ ተበግሶ ብምምጓስ ውሑስ ምንጭ ማይ ዘለዎን ዓድታት ተመሳሳሊ ተበግሶታት ክወስዳ ኣዘኻኺሮም زخبركم تخطاتلتنا زعب زينا وطايو مكتالكم كتقصلو دقيمنا بخبر نعدم منقص فنزويلات مالي 14 طري قبل علي دبلوماسيات فرنسا ايطاليان هولندن حدش اقدا 5 افليتوم መንግስቲ ነዚ ስጉምቲ ዝወሰደ ተን ሃገራት ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገሩ ብቐንዱ ድማ ኣብ ፕሬዝደንታዊ ምርጫ ኢደን ከእትዋ ከም ዝፈትናን ተቃዋምቲ ጉጅለታት ከም ዝደገፋን ብምኽሳስ እዩ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ቬንዙዌላ ብዝሃቦ መግለጺ ተን ሃገራት ነፍሲ ወከፈን ኣብ ውሽጢ 48 ሰዓታት ቁጽሪ ዲፕሎማስያኛታትን ናብ ሰለስተ ክድርታ ዝጠልብ ከም ዝኾነ ሓቢሮም ብዘይካዚ ቶም ዝተረፉን ብዘይ ፍቓድን ኣፍልጦን መንግስቲ ቬንዙዌላ ወፃኢ ካብ ከተማ ካራካስ ከይንቀሳቐሱ ዝኽልክል ከም ዝኾነ እዩ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ቬንዙዌላ ዝገልጽ ዘሎ ነቲ እገዳ ዝነፀገ መንግስቲ ሆላንድ መንግስቲ ቬንዙዌላ ንዝወሰዶ ስጉምቲ ኮኒንወሎ መንግስቲ ቬንዙዌላ ብሸውዓተ ጥር እውን ፓራጓይ ኣብ ፕሬዝደንታዊ ምርጫ ተወዳዳሪሩ ንዘይተዓወተ ኤድማንዶ ጎንዛሌዝ ከም ዕዉት ኣፍልጦ ክትህብ ድሕሪ ምፍታና ምስቲ ሃገር ዝፀንሖ ዲፕሎማስያዊ ዝምድና ከም ዝበተኸ ዝፍለጥ እዩ ሃገራት ምዕራብ ነቲ ኣብ ወርሒ ሓምለ 2024 ዝተኻየደን ፕሬዝደንት ኒኮላስ ማዱሮ ዝተዓወተሉን ፕሬዝደንታዊ ምርጫ ኣፍልጦ ከም ዘሂብዎ ምሕባረን ዝዝከር እዩ ቻይናን ጃፓንን ክልታዊ ፖለቲካዊ ዝምድናን ንምድላል ሓበራዊ ጻዕሪ ከካይዳ ተሰማሚዐን ክልቲአን ሃገራት ኣብ ስምምዕ ዝበጽሓ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንግ ዩ ትማሊ 14 ጥሪ ንልኡኽ ጃፓን ኣብ ከተማ ቤጂንግ ተቐቢሉ ኣብ ዘካየዶ ዝርርብ እዩ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንግ ዩ ኣብ ዝሃቦ መግለጺ ክልቲአን ሃገራት ኩሉ መዳያዊ ዝምድናን ንምድንፋዕ ክሰርሓ ከምኡውን ዝፍጠር ፍልልያት ብኣግኡ ንምእላይ ዝኽእል ምትሕብባር ከዕብያ ጸዊዑ لوغ جابان بوغنو هاغرو بمرعت خلتين هاغرات زتبصح مردا نمتكبار كمون زكاد زتن محيالن اب استفلالي عودتات زكاد متحوار نمدنفعن كتسرح زلوا قربنا تارغاغيصوم بغداي زوبا إندو باسفيك انصار تشاينا زغنعه لفنتا امريكا هندي اوستراليان جابانن نخلتين هاغرات اتفانينو كاب زلو جيوبوليتيكاوي غدايات مخانو يغلط حبرات إمارات عرب تمال 14 طري بوشطاوي عمازه معبلتها زتراغت ساتلايت نابهوا كم زونچفت ሚኒስትሪ መራኸቢታትን ቴክኖሎጂ ሓበሬታን ተሃገር ገሊጾም تا ساتلايت بكفل هاجر كاليفورنيا حبرات منقسات أمريكا كاب زركب بنبر كم استلاكتي زغل زلوم ذا شو 250 كيلوغرام كبدت زلوا ساتلايت اب مصنعت اكبابن بهرياوي تصقاتاتن كم تنطف حبيرالام بزيكازي لعل نصورنت زلو اسالن حبريتان اب زغلطف غزي كتلخ زخلا زتراغ تكنولوجي زعتقت مهانا تغليصوم حبرات إمارات عرب أما أكلاي مبرقن قرن أفريقان اتقابرو متزتاو نزوباو السلام نتسطان زر كم زخون يوم حيالو وغنات زغلصوم ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ጸጥታ ማያዊ ግዝአታ ንሞሐስ ተካይዶ ንጥፈታት ከም ተሐይሎ ፍሊጣም
ዝተገልጸ ኣብ ጸጥታዊ ኮለላ እትነጥፍ ዝዓብየት መርከብ ናብ ባሕሪ ደቡብ ቻይና ከም ዝለኣኸት ድሕሪ ምቅልሑ እዩ እቲ ተልእኾ ማያዊ ጸጥታ ካብ ምውሓስ ሓሊፉ ንኻልኦት ሃገራት ብኣሉታ ከም ዘየጸሉ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ሓቢሩ ኣሎ ይኹን እምበር ነቲ ስጉምቲ ተኸታኺ ክትብል ዝገለጸቶ ፊሊፒንስ ኣብቲ ከባቢ ተወሳኺቲ መራኽብ ከም ዘዋፈረት ኣፍሊጣ ኣላ በዚ ድማ ብጉዳይ እጀታ ባሕሪ ደቡብ ቻይና ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ተፈጢሩ ዝጸንሐ ምትፍናን መሊሱ ክኸርር ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ምትፍናን ክልቲአን ሃገራት ብፍላይ ካብ 2024 እናገደደ ከም ዝመጽኦም ጸብጻባት ዘረድኡ ፊሊፒንስ ወተሃደራዊ ሽርክነታ ምስ ኣሜሪካ ንምድንፋዕ ተካይዶ ዘላ ምንቅስቓሳት ነቲ ጉዳይ መሊሱ የጋድዶ ከም ዘሎ እዩ ዝግለጽ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ዝዓበየ ክፋል ናይቲ ዓመታዊ ልዕሊ 3 ትሪልዮን ዶላር ዝግመት ንግዳዊ ምንቅስቓስ ዝካየደሉ ማያዊ ኣካል እጀታኣ ምዃኑ እያ እትምጉት ኢራን ብውሽጣዊ ዓቕማ ዘፍርየተን ልዕሊ 1,000 ስትራቴጂያውያን ናይ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ናብ ምክልኻላት ጸንቢራ እተን ዝተራቐቓ ነፈርቲ ናይ ምውጋዕ ዓቕሚ ሓለዋ ሶራ ኢራን ኣብ ምሕያል ኣገዳሲ ተራ ከም ዝህልወን ኣዘዝቲ ሰራዊት ሃገር ሓቢሮም እዘን ነፈርቲ ልዕሊ 2,000 ኪሎ ሜትር ክበርራ ዝኽእላ ብምዃነን ወተሃደራዊ ኣድማዕነተን ብቐሊል ከም ዘይጥመት እዩ ዝግለጽ ዘሎ ሓለዋ ሶራ ኢራን ዝተራቐቐ ሚሳይላት ዝፈርየሉን ዝኽዘነሉን ሓድሽ ትሕተ ባይታዊ ማዓስከር ከም ዝሃነፀ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ምሕባሩ ዝዝከር እዩ እስራኤል ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ሊባኖስ ሶርያን ኢራንን ተካይዶ ዘላ ወተሃደራዊ ተጻብኦታት ሓለዋ ሶራ ኢራን ወተሃደራዊ ዓቕሙ ከደንፍዕ ከም ዝደፋፈወ እዩ ዝሕብር ኣባላት ኤውሮፓዊ ሕብረት ወተሃደራዊ ዓቕመን ከደንፍዓ ጸሓፊ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ማርክ ሩት ጸዊዑ ወተሃደራዊ ገስጋስ ኣባላት ሕብረት ከምቲ ዝግባእ ክስጉም ከም ዘይጸንሐ ዝጠቐሰ ማርክ ሩት ግዳማዊ ተጸብኦታት ንምምካት መፍሪ ኣጽዋር ብዓይነትን መጠንን ክብክብል ኣዘኻኺሩ ዝበዝሐ ኣባላት ኔቶ ሃገራት ኤውሮፓዊ ሕብረት ብምዃነን ተን ሃገራት ዝረአ ድኻማትን ነቲ ኺዳን ብቐጥታ ከም ዝጸልኦ ይጥቀስ ኔቶ ኣባላቱ ወተሃደራዊ ዓቕመን ንምድንፋዕ ክንቀሳቐሳ ተወሳኺ ባጀት ክስልዓን ብተደጋጋሚ ክጽውዕ ጸኒሑ እዩ ዝዓበየ ባጀት ኔቶ እትሽፍን ኣሜሪካ ኣባላት ብትስሒተን ከዛይዳ ከተዘኻኽር ጸኒሓ እያ ብመሰረት ኣብ መንጎአን ዝተበጽሐ ስምምዕ ኣባላት ብውሕዱ 200 ካብ ጃምላ ሃገራዊ እቶተን ነቲ ኺዳን ክስልዓ ግዴታ ኣለወን ይኹን እምበር ዝበዝሐ ኣባላት ነቲ መጠን ክኸፍላ ከም ዘይክእላ ጸብጻባት ይረድኡ ዝኸበርኩም ተኸታተልትና ዜና ንምዝዛም ኣርእስታቱ ከዘኻኽረኩም ኣብ ዞባ ጾረና ሸፈነ ጽሬቱ ዝተሓለወ ማይ 85 ሚታዊት ከም ዝበጽሐ ተሓቢሮም ኣብ ዞባ ሽዕብ መደባት ልምዓት ምብራኽ ዝዓለመ ዘተ ተኻይዱ ኣብ መደበር ጥዕና ሽዕብ ሰለባ ዝተዋደደ መጸበይ ነፍሰ ጾራ ካብ ምውሓዝ ጥዕና ኣዴታትን ዕሸላትን ኣበርክቶ ይገብር ኣሎ መንግስቲ ቬንዙዌላ ኣብ ልዕሊ ዲፕሎማስኛታት ፈረንሳ ኢጣልያን ሆላንድን ሓድሽ እገዳ ከም ዘጽንዐ ኣፍሊጡ ቻይናን ጃፓንን ክልታዊ ፖለቲካዊ ዝምድና ንምድልዳል ሓበራዊ ጻዕሪ ከካይዳ ተሰማሚዐን ሕቡራት ኢማራት ዓረብ ውሽጣዊ ዓቕማ ዘማዕበለታ ዝተራቐቐት ሳተላይት ናብ ህዋ ከም ዝወንጨፈት ገሊጻ ንሳዕ ዝተዳለወ ዜና ብተፈጺሙሎም ዝተረፉ መደባትና ክንገድፈኩም ብወገና